السلام علیکم سرائیکی سنگت وسیب، کیا حال ہن؟ ٹھیک ہیوے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اڄ ساݙے کنے تحفہ آیا لاتھے۔ اے تحفہ ہے ڈیرے اسماعیل خان توں۔ اے ݙیدھے ہیں ایندے اچ کیا ہے۔ تے میرے نال شہزادہ، بھرا، خان تے المعروف مستری فری لانسر ہی ٻیٹھے۔ اڄ تسیں ماشاءاللہ اڄڑے پڄڑے ودے وے یا تھکے ودے وے، سارا ݙینہہ کم کیتے وے ہیں؟ کم کیتے رکھے وے نا۔ ٹکا کے کم کیتے وے۔ ٹکا کے کم کیتے۔ ماشاءاللہ۔ اے کتھوں ہے سئیں؟ ڈیرہ اسماعیل خان اچوں۔ ڈیرہ اسماعیل خان اچوں۔ کیا ہے؟ کھلیندے ہیں، چیک کریندے ہیں کیا ہے۔ چلو ماشاءاللہ، کھولو اپݨے مبارک ہتھیں نال۔ کھولو تساں آپ۔ یارا توں کھول گھن۔ وݙے بندے سمجھدار ہوندے۔ یار وݙے سمجھدار ہن، چھوٹے ہی سمجھدار ہن۔ کھول، کیا ہے؟ میکوں تے دیسی گھیو لڳدے۔ ہائے ہائے ہائے۔ بسم اللہ۔ اے کیا ہے؟ گݙی والا سوہن حلوہ ہے کیا؟ حاجی سعید سوہن حلوہ۔ اے جیڑھے دیرے اسماعیل خان والے نا، انہاں کوں پتہ ہوسی۔ حاجی سعید سوہن حلوہ ملتان دا مشہور ہے، لیکن ایندے اتے نا ڳری بڑی کھڑی ہے نے۔ اے ڳری والا سوہن حلوہ ہوسی یا داݨے والا ہوسی؟ کھلیسو تاں پتہ لڳسی کیا۔ کھلیسو تاں پتہ لڳسی۔ نہیں یار، سوہن حلوہ ہے واقعی۔ اے سئیں سوہن حلوہ ہے، واقعی سوہن حلوہ ہے۔ لیکن چکھ نہ گھنو۔ تہاکوں چکھا ݙیواں؟ اے چکھ گھنو سئیں۔ تھوڑا جیہاں چکھ گھنو۔ آہا، دیسی گھیو دی خوشبو ہے۔ آہا۔ آکھے، شیخ آکھیا ہے، جیڑھی شے کھاوݨ دا روح ہے، اوکوں سنگھ گھنو۔ مکدی نہیں، ایویں نا؟ شیخ آکھے، کیا آکھے؟ پتہ نہیں کیا آکھے۔ ایندے اچ کیا ہے سئیں؟ تساں ݙسو ایندے اچ کیا ہے؟ اڄ کھلیندے نہیں سئیں، ایویں تساں ݙسو ایندے اچ کیا ہے؟ کمنٹ ݙسو۔ ہاں، کمنٹ اچ ݙسو، کمنٹ اچ کہ ایندے اچ کیا ہے۔ ویڈیو ݙیکھݨ کنے پہلے کمنٹ کرو، اے نہ پوری ݙیکھ گھنو، بعد تاں پتہ لڳ ویسی ایندے اچ کیا ہے۔ اتھیں ویڈیو کوں بریک لا کے ولا کمنٹ کرو کہ ایندے اچ کیا ہے۔ اے سئیں، اے ساݙی سٹیل دی بالٹی۔ اساں کݙاہیں ونڄوں یا کوئی ساݙے پاسے آوے تے سٹیل دی بالٹی چلدی ہے۔ ویسے اڄ کل جیویں شادیاں دا سیزن ہے، اے جیہی بالٹی بڑی قیمتی ہوندی ہے۔ ایندے اچ کیا آندے؟ گوشت سالن۔ گوشت سالن۔ جتھاں ڳیا شادی تے جیڑھا پریں دے مہمان ہوندن، اوکوں ول اساں سٹیل دی بالٹی بھر ݙیندے ہیں، ݙٹ ݙیندے ہیں۔ تے جیڑھے بزرگ ہوندن، انہاں کوں پاوے پا ݙیندے ہیں۔ ہیں؟ اڄ کل تاں پاوے والا سسٹم کائنی، بݨیا بݨایا گوشت گھندن یا ککڑیں پکدیاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ݙسو یار کیا ہے؟ کمنٹ کرو تو لائک کھولو۔ اس کھلدا ہی نہیں۔ اللہ خیر۔ واہ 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 واہ، خوشبو بڑی پیاری ہے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ چیک کر، خوشبو چیک کر۔ دیسی گھیو وچ ݙکھاݨا سو، دیسی گھیو وچ۔ کیا بات ہے سئیں۔ بھلا پچھو کیا ہے؟ دیسی گھیو نہیں، بہرحال۔ اے سئیں، اے شے ہے۔ کیمرہ یارا قریب کر۔ اے ݙیکھ، اے ہے سئیں ساڳ۔ الحمدللہ سردیں دا پہلا ساڳ ساݙو آ ڳئے۔ پہلے اساں کھادے سے سردیں دی پہلی مچھی۔ مچھی۔ مچھی کھادی اسیں۔ ولا اوندے بعد آیا سردیں دا ڳڑ۔ ڳڑ۔ ہݨ اے آ ڳئے سردیں دا پہلا ساڳ۔ ساڳ۔ اے سئیں ساڳ ہے، ماشاءاللہ، وچ گھیو یا مکھݨ سٹیا ہویا ہے۔ اتے لاتھے تھیا۔ اے سئیں ہے ساݙے بھائی وی ہن، دوست وی ہن، ڈیرہ اسماعیل خان دے، انہیں بھیجے۔ تے اے ہے سئیں محبت۔ ݙیکھو کیا بندہ ہݨ برسین رہاوے، ولا اوندے چوں ساڳ تھیسی، ولا او کٹیسی، ولا او کریسی، تے ٹائم لڳسی۔ تے اللہ پاک جلے کھواوݨا چاہے، ایویں تہاݙے گھر آ ویندے، ٻیٹھے ٻیٹھے ساڳ آ ڳئے۔ ساڳ تے ڳئے آ، ہݨ ساڳ کھویندے مکئی دی روٹی نال۔ نہ، چاولیں دی روٹی۔ ہاں، چاولیں دی روٹی نال۔ مسی آٹا، مسا آٹا۔ مسی روٹی نال کھویندے، مطلب مسے اٹے نال کھویندے۔ اچھا، چاولیں دا جیڑھا اٹا ہوندے، ساݙی جیڑھی سرائیکی ہے، اے مظفر گڑھ والی، خان گڑھ، اے سارا اساں ایکوں سݙیندے ہیں مسا آٹا، ایویں نا؟ مسا آٹا، مسی روٹی۔ ولا جیڑھے موٹے پکیندے ہیں، اساں اوکوں سݙیندے ہیں ڈھوڈھے۔ تے جیڑھے پتلے پکیندے ہیں، مونگری نال یا چمچ اتے مار کے پتلے پتلے گھیو وچ، اوکوں اساں سݙیندے ہیں چرڑے۔ ہیں؟ جی۔ لیکن تہاݙے پاسے کیا آہدے نے؟ تہاکوں پتہ ہوسی۔ مسی روٹی، ہݨ مسی روٹی ہے، اے کتھ نال کھاسوں؟ وہی ہے پیا آٹا۔ آٹا ہے پیا؟ جی۔ مسا آٹا۔ سچی تیرے گھر آیا پیا کہ میرے گھر آیا پیا؟ اتھاں ہی آیا پیا گھر۔ واہ واہ، کیا بات ہے سائیں۔ سوری، مسی روٹی دا سامان تے آیا لاتھے، ساڳ دیسی گھیو والا، تے مسا آٹا ہی آیا لاتھے۔ پچھے نیکسٹ ویڈیو وچ اساں کیا کریسوں؟ چرڑے بݨیسوں، ساڳ نال کھاسوں، تے ولا ویڈیو بݨیسوں، تے ولا ݙسیسوں۔ ݙسیسوں۔ تہاکوں دعوت تھی ڳئی۔ کت دی؟ ساڳ دی، مسی روٹی۔ ساڳ تے مسی روٹی دی تہاکوں دعوت تھی ڳئی۔ تہاکوں انشاءاللہ، انشاءاللہ کل، ہاں، کل یا پرسوں۔ ٹھیک۔ کھٹا نہیں تھیندا، فریج رکھ ݙیسوں۔ ساڳ تاں ویسے ہفتہ چلدے۔ ساڳ ساݙے سرائیکی وسیب دی واحد سبزی ہے جیڑھی منہ کٹ ݙیندی ہے۔ ہکو پکدے وݙا دیگڑا، مکݨ اچ نہیں آندا۔ ولا جݙو ولو ساڳ کھتھی آؤ تے پکائی آؤ، ہیں۔ اے بہترین سبزی۔ مفت والی سبزی ہے۔ مفت والی سبزی، اے ولا صحت مند ہی ہے۔ ایندے نال سدھا سدھا خون بݨدے۔ اے سائیں، انشاءاللہ اڳلی ویڈیو تک ملسوں، تہاکوں مسی روٹی نال ساڳ کھویسوں انشاءاللہ۔ اگر تساں اسلام آباد وے تے تہاکوں مکھݨ سٹ کے ساڳ نال کھویسوں۔ جتنی وار آئے ہے، مک ڳیا تاں ولا جان چھٹی، ولا اللہ پاک ٻیا ݙیسی۔ ٻیا ݙیسی انشاءاللہ۔ اے سائیں ساݙا تحفہ ہے کݙو؟ دیرے اسماعیل والیں کوں ہک دفعہ ولا، ہک، ݙو، ترے، چار، پنج دفعہ آئی لو you تھی ڳیا۔ تساں وسدے رہو، تساں خوشحال رہو، تساں بس ایویں ݙیوݨ والے بݨے رہو۔ ݙیوݨ والے ایں سینس which آہدا پیاں کہ ݙیوݨ والے دا ہتھ نا برکت والا ہوندا ہے۔ اللہ پاک ݙیوݨ والے تے خوش تھیندے۔ تے گھنݨ والے خوش، ݙیوݨ والے خوش۔ اللہ پاک تہاکوں وسیع رزق ݙیوے، مال ݙیوے۔ تے ایکوں دوبارہ پیک کروں چا، ولا گھر بھیجو۔ سوہن حلوہ تہاکوں ݙے چھوڑیندے، تساں چاتی ونڄو۔ ٹھیک ہے؟ یا کھاندے وے؟ ہیں؟ مطلب، چاتی ونڄو۔ اے ٹھیک ہے۔ شکریہ، میں ہک دفعہ ولا شکریہ ادا کریساں۔ ڈاکٹر حسیب صاحب فرام ڈیرہ اسماعیل خان، آپ کی محبتوں کا شکریہ۔ اللہ تعالیٰ آپ کو بہت ساری کامیابیاں اور وسیع رزق حلال دے اور ان کے بھائی کو خوشیاں دے، جو ان کے بڑے بھائی ہیں۔ یہ پورے وسیب کی نمائندگی ہوتی ہے۔ آپ کا ایک بندہ آپ کے وسیب سے نکلتا ہے، اچھا اخلاق رکھتا ہے، تو وہ اپنے پورے وسیب کو ریپریزنٹ کر رہا ہوتا ہے۔ تو ڈیرہ اسماعیل خان والوں کی طرف سے ہمارے ساتھ جو بھائی ہیں، ان کا نام ہے ڈاکٹر حسیب صاحب۔ ساݙی محبت ہے انہیں نال اور انہیں دی ساݙے نال محبت ہے، اور اللہ پاک ایکوں نظر بد کنے بچاوے تے محبتاں قائم رہ ونڄن تے اساں ایویں تہاݙے نال لڳے رہ ونڄوں۔ سیالا کالا ہے، ہلی اوکھے تھئے پئے ہیں، ٻاہروں نکلدے ہیں، سردی لڳدی ہے، ٹھڈی ہوا ہے، یخ، تے ہالی سویٹراں مویٹراں گھنݨن، جراباں شراباں گھنݨن، بوٹ شوٹ ہی گھنݨن، جتیاں شتیاں، مفرل شفرل، اے ساریاں چیزاں، ڈگیاں مگیاں، گڈیاں مڈیاں گھنݨے نے ساریاں۔ تے ولا پا کے سردیاں دا مزہ آندے فیشن دا، ہک ول ٻئی، ولا ٻئی، ولا ٻئی، رونق ہوندی ہے۔ تے گرمیاں دا او ہکو جیڑھی بنیان پاتی ودے ہوندے تے شرٹ اوہی دل آہدے لہا رکھیجے۔ ہک دھوتی ہووے تے ہک بنیان ہووے تے بندہ ٹاہلی دی چھاں تے ٻیٹھا ہووے، ولا ہوا ہی چلدی کھڑی ہووے، اوہا بارے اچ ہے۔ خیر، وسدے رہو، آباد رہو، سردیاں اچ ہک ݙوجھے کوں یاد رکھی رہو تے ہک ݙوجھے دے شادیں تے آ ونڄ، کیا ہوندے؟ آوݨ ونڄݨ رکھی رہ ونڄو، تاکہ جڑے رہ ونڄو۔ اور موبائل دی سکرین تے ولا ولا امتیاز سیف اللہ سرچ کیتی رہ ڳئے کرو، تاکہ ساݙے نال ہی جڑے رہ ونڄو تے اساں تہاݙے نال جڑے رہ ونڄوں۔ ساریاں کوں، دیسیں کوں، پردیسیں کوں، ساریاں کوں سلام تھی ڳیا۔ دیس پردیس والیں کوں سلام تھی ڳیا، کیونکہ ادھے میرے بھرا تاں کتھوں ݙیہدے ٻیٹھن، مکے چوں، مدینے چوں، سعودی عرب چوں، دبئی چوں، کوئی ٻئی جاہ توں ݙیہدے ٻیٹھن، او ہی کمنٹ کر ݙیون۔ تے الحمدللہ سارا وسیب، سارا پاکستان، کیا آہدن، پاکستان تے زندہ باد، پائندہ باد۔